سلام علیکم حاجی واجدہ، شمئے مول مراد چیں، شما ادا وجہ آتکگے؟ اے وجہ مجبوری ہستاں، بارڈر ءِ جنجال و مسئلہ مسائلاں بلیدہ زامران ءِ، چونکہ ڈی سی صاحب ءَ مئے نام درو بلیک لسٹ کتاں بلا جواز و بلا ثبوت ءَ۔ نام درو بلیک لسٹ کتاں۔ اور شش چکر ما ڈی سی جندا ملاقات کتا۔ یک چکر ما ڈی سی دفتر دفا دھرنا داتا اور مئے مسئلہ حل نہ بوتگا۔ آخر کار ما مجبور بوتگا، ما اتکگا عبدوئی گیٹ دفا۔ ما اشی کہ چونا دو روچے ما اتکگا۔ دو روچے توکا اشی اولا بلیدہ لسٹ بوتا، ما چارتا مردم تکلیفاں اور ایں جنجالی، ما مردم یلہ داتگا۔ دوشی مندے لسٹ بوتا، ما چارتا انگا مئے براتاں اتکگا، ما یلہ داتگا۔ بلے مرچی ہچ علاقہ لسٹ نی۔ مرچی نوں ما اے گاڑی کہ پارک ما باقاعدہ ما بارڈر بند کناں، حالی گاڑی ہچی نیلاں روگا، بارڈر بند ہے جب تک ڈی سی ہمیدا یا وتی ٹیم ارادہ یا ون نے مئے ڈیمانڈ نہ منی۔ مئے اولی لوٹ مراد ہمشی کہ ڈی سی اچھا بارڈر پارک بکن، ایف سی کسے بارڈر پدا وتی حوالہ بکن، انتظامیہ اچھا بارڈر ختم بکن۔ نوں ما مجبور اتکگاں ادا گیٹ بند کتا کہ مئے ہچ وڑیں کوکار جاک، ہچ وڑیں گپ کسا گوش نہ داشتا، چاہے آ ڈی سی بہ بی، چاہے آ مئے نمائندہ بہ باں یا ایدگہ ادارہ بہ باں، مارا ہچ وڑیں کسے آہاں توجہ نہ داتا۔ نوں ما مجبور بوتگاں، ما اتکگاں، و اشی کہ ما ڈی سی صاحب ءَ درخواست کناں کہ باندا ہچ وڑیں لسٹ ءَ شائع مکاں، مہلوک ءَ را جنجال مکاں، مہلوک ءَ ذلیل مکاں، اور ما خاص کر بلیدہ زامران ءِ مردماں دستبندی کناں کہ باندا بلیدہ لسٹ ایں، ما بارڈر بستہ و اے بابت ءَ مردماں ما آگاہی دیگ لوٹاں کہ باندا بلیدہ زامران لسٹ کہ اے مردم باید بارڈر ءَ آگے کوشش مکناں اور اشانی گوں ما یک درخواست کناں باید اے گوں ما درو بیاہاں ادا اے دھرنگاہ مننداں اور مسئلہ مئے و آنی درستانی پوری علاقہ ءِ مسئلہ اے۔ ہمے بابت ءَ ما واجہ کماش مئے زامران چہ دور دراج اتکگاں، ما نشتگاں تاکہ مئے مسئلہ حل نہ بی، مارا ماہے لگی، 2 روچ، 10 روچ لگی، ما چدا پاد نیاں۔ شما درا واجہ گوں حاجی واجدہ گپاں متفق ئے؟ واجہ یار مت تو چی گوشے؟ مسئلہ شیں کہ انو مئے زامران ءِ سے یونین کونسل آئی چہ بالکل چہ لسٹ ءَ کشتا۔ سے یونین کونسل آئی تعداد 60,000 مردم ایں۔ آئی تقریباً انو 60,000 مردمانی تاں آئی مردم کشتگاں۔ غریب و بزگراں زامران مردم۔ اے 60,000 مردم برو تو دزی بکن یا گاڑی بلوٹی، اے بلاہیں مسئلہ۔ آئی مارا ہنو زامران سے یونین کونسل بالکل تباہ کرتا، مئے بلیدی براتانی نام، گردک براتانی نام درا کشتگاں۔ تو ڈی سی صاحب لہذا وتی فورسا، وتی لیویز فورسا بزوری، چہ عبدوئی در کن، عبدوئی زامران ایں۔ و زامران بارڈر چابی ایں۔ وقتی زامران مردم آگوں وتا ہم سفر نہ کن، ڈی سی صاحب دا گاڑی نہ چلائنی، و ادا انشاءاللہ زمباد نہیں آنت انشاءاللہ تعالی۔ انشاءاللہ۔ و مئے انشاءاللہ تعالی و دومی مئے دران علاقہ مردم ہنو درو جمع انشاءاللہ تقریباً مرچی 40، 50 گاڑی زامران چہ آتکا، چہ بلیدہ آتکا۔ و انشاءاللہ مزید مئے مردم پیداگاں۔ تنو نہ درا گاڑی تمبو دار والا اے مردم درا شمئیگاں؟ جی واجہ درا مئے جی۔ بقایا ماشین دشتا، مندا، تمپا، تربتا درستیں علاقہ کو درخواست کناں کہ مسئلہ یکا بلیدہ زامران پوری علاقہ کہ باید آ بیاں گوما تعاون بکناں، مئے گوما یک جگہ مننداں۔ یعنی شمئے نعرہ چی ایں؟ بارڈر بچاؤ۔ ڈی سی ہٹاؤ۔ بارڈر بچاؤ۔ ڈی سی ہٹاؤ۔ بارڈر بچاؤ۔ ڈی سی ہٹاؤ۔ بارڈر بچاؤ۔ ڈی سی ہٹاؤ۔